Hello our dear students and welcome back to our branch algebra unit 2 lesson 4 some properties of logarithms. First property, if a belong to are positive except the set 1, then log a to a equals 1. For example, log base 7 to 7 equals 1. تمام. Log base 5 to 5 equals 1. Log root 3 to root 3 equals 1. يبقى انا لو عندي البيز والرقم اللي جوه اللوج ذا سيم يبقى اكيد الريزلت هيكون 1، لان في اي واحده من دول المفروض ان تبقى 5 باور 1 equals to 5. تمام. Second property, if a belong to or positive except the set 1 then log base 2 1 equals to 0. اكيد، لان انا لو جيت عملت 2 to the power of 0 هتكون equals to 1. For example, log base 3 to 1 equals to 0. Log base 5 1 equals to 0. The same log base root 7 1 equals to 0. Right. Third property, multiplication property. ناخد بالنا كويس. If x and y belong to R positive, a belong to R positive except the set 1, then log base a xy equals. انا التايمز ده ينفع ان انا افصله لبلس ازاي؟ بس لازم يكون نفس البيز. equals log base a x plus log a y. تعالوا نشوف اكزامبل عشان يبقى الموضوع بسيط. لو انا عندي log base 3 2 times 5، انا ينفع ان انا افصل ال 2 وال 5؟ اه ينفع. افصلهم ازاي؟ افصلهم في صوره بلس. يبقى هيبقى log base 3 2 plus log base 3 5. تمام؟ طيب and vice versa. Log base 5 2 plus log base 5 11 equals. ينفع ان انا اعمل العكس بقى، ان انا اخد البلس واحط الاثنين جوه نفس اللوج، فهيبقى log base 5 2 times 11 which equals log base 5 22. Converting into the logarithmic form, log base a xy هيكون equals نفس الكلام اللي احنا قلناه فوق. انا اقدر اقسم الxy لx log base a x plus log is a y. Corollary, if x1, x2, x3 and so on till xn belong to r positive, a belong to r positive except the set 1, then log a x1 times x2 times x3 and so on لغايه xn ينفع ان انا اقسمهم في البلس نفس الشكل اللي احنا اتفقنا عليه في المره اللي فاتت. يعني مش لازم يكونوا حاجتين بس، هما ممكن يكونوا حاجات كتير، هما عاملين تايمز فانا اقسمهم لبلس. For example، لو انا عندي log base 2 3 times 5 times 7 ينفع ان انا احطها في صوره بلس كل log لوحده لنفس البيز. And vice versa، log a 75 plus log a 4 over 9 plus log a 0.06 هيكون equals. ينفع ان انا احطهم كلهم في log a 75 times 4 over 9 times 6 over 100 which equals log a 2. Fourth property, division property. هي نفس المultiplication property بس المرة دي division. في المultiplication بنقدر نحوله لplus، في الdivision هقدر احوله لsubtraction. تعالوا نشوف ازاي. If x, y belong to r positive, a belong to r positive except the set 1, then log a x over y. طب x over y المرة دي ده divided مش times، طب احوله لايه؟ هحوله لماينس بقى. يبقى log a x minus log a y. For example، لو انا عندي المنظر ده log 5 2 over 3 اقدر اكتبه log 5 2 minus log 5 3 and vice versa، log 5 11 minus log 5 2. ينفع ان انا اقلب الماينس لديفايد. ازاي؟ احطهم الاثنين جوه نفس اللوج نفس البيز 11 over 2. Corollary، log a xy over zl equals. تعالوا نقسمها بقى لبلس وماينس. طيب الحاجات اللي فوق هتبقى بلس، الحاجة اللي تحت هتبقى ماينس عشان ده ديفيجن. ف x وy هيكونوا log ax plus log ay. طب الديفيجن؟ لا طبعا الديفيجن لازم يتقلب ماينس، يبقى الجزء اللي تحت هيتحط ماينس، يبقى ماينس log a z minus log a l. An important remark، remember very well that log a x minus y
doesn't equal log a x minus log a y عشان ما نقعش في الغلط ده عشان الحاجات هنا شبه بعضها شوية. And log a x over y doesn't equal log a x divided log a y. أنا divide ينفع أن أنا أحوله subtraction. Plus times ينفع أن أنا أحوله plus. بس مش العكس. Fifth property the power property. If x, y belong to R positive, a belong to R positive except the set one, n belong to R, then log a x to the power of n أنا أقدر أنزل ال n دي قبل اللوج لو هي باور تنزل هنا يبقى تيجي بالمنظر ده تبقى n log a x. For example لو أنا عندي log 2 125 أنا أقدر أشيل ال 125 دي وأخليها 5 to the power of 3. طب أنا قدرت يبقى في عندي باور أخد الباور ده وأقدر أنزله قبل اللوج. طب إحنا هنعمل إيه بكل البروبرتيز دي؟ تعالوا نعرف كل البروبرتيز ونبتدي نشتغل بيهم كلهم مع بعض. يبقى دي كده 3 تقدر تنزل قبل اللوج وتبقى 3 log 2 5. And vice versa لو أنا عندي رقم قبل اللوج أقدر أرجعه تاني باور يبقى ده زي ما هو نزل هنا يقدر يرجع يبقى باور تاني هنا فتبقى log 5 2 to the power of 7 which equals log 5 128. Sixth property base a changing property. If x belong to R positive, y belong to R positive except the set 1, a belong to R positive except the set 1, then log y x. انا ينفع ان انا اقسم ده لاتنين log over بعض لبيز جديد بس المهم ان الاتنين بيز يكونوا the same فدي كده تبقى log a x over log a y. For example لو انا عندي log 5 7 هيكون equals log 7 over log 5. لو انا ما فيش عندي بيز فكده البيز هيبقى 10. ينفع ان انا اغير البيز ينفع ان انت تحط البيز اللي انت عايزه بس بشرط البيز اللي هيتحط في اللوج اللي فوق هو نفس البيز في اللوج اللي تحت. طيب log 3 2 هيكون equals log الكلام اللي احنا لسه قايلينه 11 2 over log 11 3. حط البيز اللي انت عايزه بس المهم البيز اللي اتحط فوق اللي هو ال11 يتحط تحت 11 برضو the same. Seventh property the multiplicative inverse property. If x y belong to R positive except the set 1 then log y x equals لو انا عايز اجيب المultiplicative inverse لو انا عايز اجيب reciprocal هيبقى 1 over خلي بالك بدل ما هي log y x تبقى log x y. يبقى انت لو قررت ان انت تقلب عايز تجيب المultiplicative inverse عشان تستخدمها عشان تحل يبقى انت لازم هغير مكان ال x وال y يبقى ده كده هيكون 1 over log x y. For example log 7 5 عشان اجيب المultiplicative inverse بتاعها يبقى equals 1 over log 5 7. تمام then log 7 5 times log 5 7 هيكون equals 1 اكيد. تعالوا نروح لأول إكزامبل عشان نترجم كل البروبرتيز اللي احنا اتكلمنا عليها ونفتكرها كلها ونشتغل بيها في الإكزامبلز. Without using the calculator, find the value of each of the following. Number 1, log 3 15 plus log 3 6 minus log 3 10. Number 2, log 5 100 minus 3 log 5 2 minus log 5 18 plus log 5 36. Number 3, log 5 3 over 5 plus 2 log 5 15 over 2 minus log 5 5 over 36 plus log 5 5 over 243. Number 4 log 2 7 times log 7 11 times log 11 9 times log 3 2. Number 5 log 2 243 minus log 3 32 over log 2 27 minus log 3 8. يلا بينا نروح نحل من الاول كده. اول حاجه solution number 1 log 3 15 plus log 3 6 minus log 3 10 the value log 3 انا كلهم log 3 plus وminus فانا احطهم كلهم جوه log 1 فهتبقى 15 times 6 over 10. طب اشمعنى يا مستر ال 10 هي اللي بقت تحت عشان اخر واحده؟ لا عشان minus يبقى الحاجات اللي فيها plus دي بتتحط من فوق حاجة اللي فيها ماينس دي بتنزل تحت ديفايد. طب 15 تايمز 6 اوفر 10 تطلع ب 9. طب يبقى انا كده عندي لوج بيس 3 9. طيب اكمل ازاي بقى من غير الكالكليتر؟ حول ال 9 لحاجه شبه ال 3
فتبقى 3 to the power of 2. طب ايه ده بقى عندك باور؟ عشان كده انا قلت كل البروبرتيز مع بعض عشان احنا بنشغلهم كلهم جوه مساله واحده. بقى عندك باور 2، المفروض الباور ده يروح فين؟ ينزل قبلها، فبقت 2 log 3 3. طب مش احنا اتفقنا في اول بروبرتي ان log 3 3 دي كده بتطلع ب 1؟ اه يا مستر، يبقى دي كده 2 تايمز 1 which equals to 2. دي كده كانت نمبر 1. تخيلي سهله، حولنا البلس لتايمز وديفايد. تمام. طيب نمبر 2 log 500 minus 3 log 5 2 minus log 5 18 minus log 5 36. طيب كلهم log 5 اه بلس وماينس، يلا نعمل زي المره اللي فاتت. The value equals log 500 minus log 5 2 to the power of 3. اذا جت منين to the power of 3؟ اه دي 3 اللي كانت بره وانا لازم اطلعها هنا علشان اخليهم كلهم جوه log 1. يبقى minus log 5 18 plus log 5 36 plus وminus هحولهم لتايمز وديفايد. البلس بيتحط من فوق، البوزيتيف 100، البوزيتيف تاني 36 بقت 100 تايمز 36، النيجاتيف بينزل من تحت. طيب 2 باور 3 اللي هي 8 اهي، ماينس تاني 18 تتحط جنبها، اعمل النمبرز دي كلها تايمز فتطلع log 5 25. طب 25 دي هتنفع اخليها 5 زي البيز؟ اه دي ينفع تبقى 5 باور 2، وساعتها الباور 2 هينزل فهتبقى 2 log 5 5. طب احنا عارفين log 5 5 بكام؟ ب 1، يبقى 2 تايمز 1 which equals to 2. يلا بينا نروح لنمبر 3. نمبر 3 log 5 3 over 5 plus 2 log 5 15 over 2 minus log 5 5 over 36 plus log 5 5 over 243. يا مستر كلهم لوك 5 انا عرفت هعمل ايه. انا لو في عندي بس حاجه هطلعها باور الاول، يبقى ذا فاليو لوك 5 3 اوفر 5. كان في عندي باور 2 رحت رافعها هنا باور، بس خلي بالك تبقى باور لكل اللي جوه، يعني 15 اوفر 2 اول تو ذا باور اوف 2 ماينس الباقي كان تمام. طب يلا بقى نحولهم لتايمز وديفايد. فين بوزيتيف؟ ده بوزيتيف وده بوزيتيف وده بوزيتيف، يبقى كل دول هيكونوا تايمز فوق، يبقى بقت 3 over 5 times 15 over 2. ممكن اعمل 15 over 2 تاني وممكن اعملها 15 over 2 power 2، بس انا كتبتها كده عشان تبقى اسهل في السمبليفاي. فين positive تاني؟ 5 over 243، كل ده كده فوق. مين negative بقى؟ ده اللي لوحده بيتحط تحت، يبقى negative اهو 5 over 36 حط تحت. طيب بقى انا احط كل ده كده على الكالكليتر هيطلع ب 5. احنا حسبناه تحت وفكينا كل النمبرز دي ونزلنا اللي فوق تحت واللي تحت فوق وظبطنا الموضوع، كل ده لو حطيته على الكالكليتر هيطلع بكام؟ هيطلع ب 5. يبقى انا عندي log 5 5 which equals 2. نمبر 4 log 2 7 times، خلي بالك المره دي times، log 7 11 times log 11 9 times log 3 2. تقول لي حوله للبلس؟ اقول لك ما ينفعش، احنا بنحول البلس زي في المساله اللي فوقيها اللي انت شايفها قدامك دي لتايمز وديفايد، بس العكس ما ينفعش. طيب امال هنا هعمل ايه؟ هنا ينفع ان انا اقسمها، يعني log 2 7 تنفع تبقى log 7 over log 2 تايمز، نفس الموضوع log 11 over log 7 تايمز 9 over 11 تايمز 2 over 3. حلو، طب وبعد كده اعمل ايه؟ طب تعالى شوف كده ايه اللي هيحصل. انت عندك هنا log 11 تحت تروح مع log 11 فوق. عندي حاجه تاني؟ اه عندي هنا log 2 راحت مع log 2. طيب يبقى log 7 راحت كمان مع log 7، باقي ايه فوق؟ log 9 اهي، باقي ايه تحت؟ log 3. طب ال 9 دي ما ينفعش اخليها 3 زي اللي تحت؟ ينفع، تبقى 3 باور 2 والباور ينزل بره فتبقى 2 log 3 over log 3. طب ما يا مستر دلوقتي انا ينفع اشيل ده مع ده وكل الكلام ده في الاخر يطلع بكام؟ يطلع equals to 2. في نمبر 5 log 2 243 minus log 3 32 over log 2 27 minus log 3 8. طيب هعمل ايه هنا؟ اول حاجه انا هقسمهم لحاجات شبه بعض. 243 ينفع تبقى 3 باور 5 فينفع ان انا بعد كده ابقى انزل دي بره، تمام. طيب 32 ينفع تبقى 2 باور 5 فبعد كده ينفع ان انا انزل دي بره، كلام جميل. طيب دي جاهزه بقى، دي ينفع ان انا انزلها بره على طول والتانيه اللي جنبي. طيب انا هنا عملت ايه؟ نزلت ال 5 بره فبقت 5 log 2 3 minus 5 log 3 2 over 3 log 2 3 minus
3 log 3 2. طيب وبعدين يا مستر اعمل ايه؟ دول unlike، فاقدر من فوق اخد ال 5 highest common factor، فاخدت ال 5 بره، اتبقى جوه log 2 3 minus log 3 2. طب وتحت اقدر اخد ال 3 اللي بره دي highest common factor، فاخدتها بره، اتبقى هنا log 2 3 وهنا log 3 2، وفي ما بينهم نفس الساين اللي هي minus. طيب واخد بالك من حاجه؟ مش ده هو اللي تحت؟ الاثنين اتكنسلوا مع بعض، فاضل لي ايه؟ 5 over 3. وده كده كان example number 1. تعالوا نروح ل example number 2. في example number 2 without using the calculator prove that number 1 3 log 5 plus 2 log 6 minus log 9 plus log 0.2 equals log 525. Number 2 عايز log 30 minus log 6 plus log 5 over log 12 minus log 3 plus log 25. كل الكلام ده يكون equals 1 minus log 2. طيب تعالوا واحدة واحدة كده نروح لنمبر 1 واجيب side side. أول حاجة هبتدي فيها هبتدي في left hand side. طيب في left hand side أول حاجة خلصت من ال 3 اللي بره دي رحت مطلعها هنا، فبقت log 5 to the power of 3، وهنا برضو نفس القصة. طب ليه؟ أصل هما بلس وماينس، فأنا ممكن أقلبهم تايمز وديفايد وأعمل سمبليفاي، بس لو في حاجة بره طلعها بره الأول عشان تبقى جوه كلمة لوج. تمام يا مستر. طيب بعد ما وصلنا للصورة دي كل البوزيتيف هاتوا حطوا من فوق تايمز، حط لوج واحدة وحط هنا 5 باور 3 تايمز 6 باور 2 تايمز 2 أوفر 10. طب الماينس، لا الماينس نزله تحت، يبقى ديفايدد 9 ايكوالز لوج 125 times 36 times 2 over 9 times 10. حلو. طيب هحسب كل النمبرز دي كده على الكالكليتر فهتطلع 100، فالكلام ده كده بقى equals log 100. طيب log 100 هحاول اخليها base وباور، فتبقى 10 باور 2، فباور 2 تنزل بره فهتبقى 2 log 10. طب خلي بالك انا في اول الكلام قلت لك ان log لو ملهاش base يبقى البيز هنا 10. طب لو البيز هنا 10 يبقى احنا مش كاتبينه يبقى 10، ولو البيز هنا 10 وهنا 10 فده بيطلع بكام؟ ده بيطلع ب 1، يبقى ده كده كانه 2 تايمز 1 which equals to 2. طيب رايت هاند سايد فيها ايه؟ رايت هاند سايد لوك 5 25. طب ما انا 25 ديت ممكن اخليها 5 باور 2 وبعدين ال 2 تنزل فتبقى 2 لوك 5 5 which equals to 2. يبقى انا كده اثبتت له ان الليفت hand side equals the right hand side, then the two sides are equal. طيب في نمبر 2 انا عندي فوق بلس وماينس وعندي تحت بلس وماينس وكلهم لوج لنفس البيز. حلو قوي. يعني انا ينفع يا مستر اخليهم تايمز وديفايد؟ اه طبعا. يبقى همسك ليفت هاند سايد ايكوالز، هحط لوج واحده فوق، كل البوزيتيف هيتحط تايمز اللي هو 30 تايمز 5، النيجاتيف هينزل تحت ديفايد، ده فوق بس. تمام. طيب تعالى تحت حط لوج واحده، كل البوزيتيف اللي هو 12 و25 هيعملوا تايمز فوق، مين النيجاتيف؟ نيجاتيف 3 لوج 3 هتتحط من تحت. طيب هعمل سمبليفاي للنمبرز دي فهتطلع 25، ما تحطش لوج، احسب النمبرز بس، سمبليفاي للنمبرز دي فهتطلع 100. طب حلو 25 ينفع تبقى 5 باور 2 وبعدين ابقى انزل ال2 بره، 100 ينفع تبقى 10 باور 2 وبعدين هنزل ال2 بره. طيب ما هو دي كده 2 راحت مع 2. طيب log 5 divided log 10 هتديني log 5 لان log 10 ب 1 زي ما اتفقنا من قبل كده. طيب right hand side تعالوا نمسك right hand side بقى اللي هي فيها دي 1 minus log 2. طيب 1 minus log 2 ينفع احول ال 1 للوج؟ اه. طب ما هي ينفع تبقى log 3 3 log 4 4 او تبقى log 10 10. تمام. طب لو هي log 10 10 هي ب 1 انا ما غيرتش حاجه. طب اشمعنى اخترت البيز يبقى 10؟ علشان البيز هنا 10 عشان يبقوا الاثنين نفس البيز فاعرف ادخلهم جوه تايمز او ديفايد. طيب يبقى انا اخترت log 10 مكان ال 1. طب كده الاثنين عندهم نفس البيز ينفع ان انا اعملهم تايمز او ديفايد؟ اه بس هم ماينس، يبقى انا المره دي احولهم لديفايد، يبقى هتبقى log 10 over 2 which equals log 5. يبقى therefore the two sides are equals. تعالوا نروح ل example number 3. في example number 3 كان بيقول لي if log 3 7 equals approximately 1.771.
Find the value of each of the following in the simplest form. Then verify your answer by using the calculator. Number 1. Log 321. معنى يا مستر المفروض ان انا اعمل ايه؟ هنشوف. Number 2. Log 363. Number 3. Log 3. 7 over 9. طيب تعال نروح نشوف ازاي هنحل الكلام. Number 1. Log 321. خلي بالك هو انت الجيفن اللي عندك بيتكلم على log 37. فانت لازم توصله للصورة دي. طيب ال 21 ينفع فكها حاجة times 7؟ اه يا مستر ينفع فكها 3 times 7. فساعتها ده times ينفع اقلبه بلس؟ اه حط كل نمبر جوه لوج لوحده، يبقى دي كده لوج 33 ودي كده لوج 37. طب ما لوج 33 انا بعرف اجيبها دي ب 1 اهي، ولوج 37 هو مديها لي جيفن، هو جاي كان جاي بيقول لي ان دي كده ب 1.771. يبقى الاولاني ب 1 والتاني زي ما هو كان مديهولي، يبقى 1 plus 1.771 which equals 2.771. Number 2. Log 363. طب أقدر أقسم 63 ل 7 times حاجة؟ ما أنا المين عندي بتاع الأيديا بتاعتي log 7، فأنا عايز أخليه كله 7 times حاجة. فأقدر أخليها 9 times 7. فقسمتها ل log 3 9 plus log 3 7. طيب ال 9 دي نقدر نخليها 3 باور 2 صح؟ فباور 2 تنزل بره تبقى 2، يعني كل دي على بعضها تطلع في الاخر كام؟ 2. طيب بلس لوج 37 اللي هي 1.771، لما اعمل لهم بلس هتطلع 3.771. نمبر 3 لوج 3 7 اوفر 9. طب 7 اوفر 9 ده المره دي ديفايدد. طب ديفايدد اعمل فيه ايه؟ اقلبه سبتراكشن، يبقى دي كده هتبقى log 37 minus log 39. طب احنا لسه حاسبين دي طلعت بكام؟ طلعت ب 2، ودي انا عارفها، فالمفروض ايه اللي يحصل؟ تبقى log 37 log 3 باور 2. باور 2 هتنزل بره، فهتبقى log 37 minus 2 log 33. مش احنا عارفين ان دي ب 1؟ يبقى دي كده كلها كانها 2 times 1. يبقى log 37 minus 2 اللي هي 1.771 minus 2 هيبقى log 37 minus 2 equals 1.771 minus 2 which equals negative 0.229. Example number 4. Find the value of each of the following in the simplest form. Number 1, log 2, 7 through 32. Number 2, 1 over log x, x, y, z plus 1 over log y, x, y, z plus 1 over log z, x, y, z. طيب تعالوا نروح نعمل solution لنمبر 1 في الأول. أنا عندي log 2 7th root 32. طب إحنا قبل كده قلت إزاي أحول الشكل بتاع الروت دوت ل exponent ل power. إحنا اتفقنا إن أنا جوه فيه power 1، فأنا باخد 1 over 7. حلو. طيب اقدر اقول ال 32 في صورة 2 باور حاجة علشان انا عندي البيز بتاعي 2. تمام. طب ال 32 عبارة عن 2 باور 5. طب عندي 2 باورز فوق بعض، المفروض يعملوا ايه؟ المفروض يعملوا ملتبلاي، يبقى دي كده هتبقى log 2 2 to the power 5 over 7. طب حلو، انا عندي باور اقدر اخرجه بره، فبقت 5 over 7 log 2 2. طب ما هو دي ب 1. 5 over 7 times 1 هتكون equals 5 over 7. طيب تعالوا نروح لنمبر 2. نمبر 2 انا عندي 1 over log x x y z plus 1 over log y x y z plus 1 over log z x y z. طيب انا عايز اعدلهم بقى، عايز اجيب المالتيبليكاتيف انفرس. طب لما باجي اجيب المالتيبليكاتيف انفرس ايه اللي بيحصل؟ لما باجي اقلبها الباور بيتحول مكانه والبيز بيجي مكانه. يعني هنا x y z دي كده تنزل بيز، والاكس تطلع مكانها. اكس واي زي هنا تنزل مكان البيز فتبقى هنا، والواي تطلع مكانها، وهكذا. طيب وصلت لايه؟ وصلت لان انا بقى عندي نفس البيز اهو جوه اللوج. طيب ما دام عندي لوج لنفس البيز وعندي بلس، ينفع ان انا احولهم لتايمز؟ اه. يبقى دي كده بدل ما هي اكس بلس واي بلس زي هتبقى اكس تايمز واي تايمز زي. طب اخدت بالك من حاجه؟ البيز واللي هنا الاثنين واحد. طب ايه اللي بيحصل هنا؟ ده ريزلت بيطلع 1. يبقى زين نمبر 2 كل دي في الاخر equals to 1. تعالوا نروح لاكزامبل نمبر 5. في اكزامبل نمبر 5
Using the calculator, find the value of x to the nearest two decimal digits in each of the following. Number 1, 5 to the power of x equals 17. Number 2, 2 to the power of x minus 1 equals 7. Number 3, 5 to the power of x minus 1 equals 2 to the power of 4x minus 3. Number 4, 5 to the power of x minus 2 equals 3 times 4 power x plus 1. Number 5, 3 to the power of 2x minus 14 times 3 to the power of x plus 45, which equals to 0. تعالوا نروح نبتدي من number 1. Number 1, since an f to the power of x equals 17, هناخد اللوغاريتم لل two sides. طيب هحط log هنا وهحط log هنا. ينفع؟ أو طبعا ينفع. مادام هحطه في الناحيتين دي equation. طيب أول حاجة أنا عايز أفايند ال x. فالاكس فوق في الباور. طب ما تنزلها. ما انت دلوقتي بقى عندك فرصة ان ده باور. فينفع ان ده يخرج بره. هاخد الاكس هنزلها بره. فهتبقى x log 5 equals log 17. طب انا كده بقت عندي الاكس لوحدها وعاملة تايمز لللوج. ينفع خرج ده divided؟ اه طبعا. يبقى then x equals log 17 over log 5. Then by using the calculator x equals approximately 1.76. دي كده كانت number 1. طيب number 2, since in 2 to the power of x minus 1 equals 7, برضو هعمل نفس الموضوع. انا مفيش عندي log فهحط log ناحيتين. يبقى انا كده هتبقى log 2 to the power of x minus 1 equals log 7. اهم حاجة ان انت تقدر تخلي الاكس في حتة لوحدها. فانا هاخد دي كلها تنزل قبل اللوج. then هتبقى x minus 1 الاول بعدين log 2 equals log 7. طب انا اقدر اخلي البراكت ده في ناحيه لوحده؟ اه ده هنا فيه تايمز تخرج بره تبقى divided. طيب انا عندي براكت هنا ينفع ان انا اعمل distributive. هدخل اللوج 2 على الناحيتين فهتبقى x log 2 minus log 2 equals log 7. equation بقى عندك هنا minus تخرج بره تبقى plus وبعدين عندك ده تايمز للاكس يخرج بره يبقى divide. احط كل الكلام ده كده على الكالكوليتر يبقى then x equals approximately 3.81. تعالوا بينا نروح نشوف number 3. Since in the 5 to the power of x minus 1 equals 2 to the power of 4x minus 3. Taking logarit لل both sides. حط log هنا وحط log هنا. واللي احنا عملناه في الاكزامبلز اللي فاتت هنعمله تاني. هنزل ال x plus 1 بره وهنزل 4x minus 3 بره. طيب هعمل ايه بقى دلوقتي؟ هعمل distributive برضو. هعمل كده وهعمل كده. يبقى then تبقى نزل x plus 1 قبل ال 5 و 4x minus 3 قبل log 2 وعمل distributive. فهتبقى x log 5 plus log 5 equals 4x log 2 minus 3 log 2. تمام. هات الاكسات مع بعض والنمبرز مع بعض. يبقى دي كده المفروض تبقى 4x log 2 minus x log 5. انا وديت دي الناحية دي. فهدخل دي عكسها بقى. فدي كده هتبقى positive 3 log 2 plus log 5. طيب انا عايز اجيب الاكس فاقدر هنا اخد الاكس highest common factor. هاخدها كده بره البراكت فهتبقى اكس. هيبقى جوه البراكت لما اخد من هنا اكس فيفضل لي 4 log 2 minus log 5. الناحيه اللي بره زي ما هي. طب انا الحمد لله قدرت اوصل ان انا اخلي الاكس لوحدها. طيب هنا الاكس عامله multiply للبراكت ده في بره equals كذا. انا عايز اخلي الاكس لوحدها مش اللي هنا معاها عامل ملتبلاي يخرج بره يبقى divided. then x equals 3 log 2 plus log 5 over 4 log 2 minus log 5 which equals approximately 3.17. number 4, since in f to the power of x minus 2 equals 3 times 4 to the power of x plus 1. حط نفس الموضوع هاخد لوغاريتم من الناحيتين. تمام. يبقى هنا x minus 2 هتنزل قبل كلمة log وهيبقى log 5 equals. خلي بالك هنا كان times فينفع ان انا احوله لبلس. يعني دي كده تبقى log 3 لوحدها plus log 4 power x plus 1. طب x plus 1 ينفع ان هي تنزل قبل البراكت فتيجي هنا x plus 1 log 4. طيب تعالوا نعمل ايه دلوقتي؟ نعمل distributive. دي كده تبقى x log 5 minus 2 log 5 equals log 3 plus x log 4 plus log 4.
هات كل الحاجات اللي فيها اكس مع بعض. طيب دي كده اكس لوج 5 نزلت زي ما هي. عندي الناحيه الثانيه كان في اكس، دي هتيجي الناحيه الثانيه، فهتيجي نيجاتيف اكس لوج 4 which equals لوج 3 نزلت، وبعدين لوج 4 نزلت، وبعدين دي كده هتخرج بره بالبلس، فهتبقى بلس 2 لوج 5. طيب انا برضو يا مستر لسه عندي اكس واكس، عايز اخليهم اكس واحده، خدها هايست كومن فاكتور، يبقى اخد بره اكس هايست كومن فاكتور، فهتنزل لوج 5 وهتنزل هنا ماينس لوج 4، وبره نفس الموضوع مفيش حاجه اتغيرت. طب الاكس هنا كانت تايمز، تخرج بره تبقى ديفايدد، يبقى زين اكس ايكوالز لوج 3 بلس لوج 4 بلس 2 لوج 5 اوفر لوج 5 ماينس لوج 4 which equals approximately 25.56. تعالوا نروح نعمل number 5. number 5 شكلها غريب. number 5 لازم تكون عارف ان ده كده عبارة عن factorization 3 power 2x minus 14 times 3 power x plus 45. كأني كان عندي x power 2 وminus 14x plus 45. لو انت بتعملها solution على الكالكليتر فهتعمل mod 5 3، لو انت بتعمل لها فاكتورايز بايدك فيلا بينا. 3 باور 2x هقسمها ل 3 باور x و 3 باور x. طيب الساين هنا بوزيتيف معناها 2 سيم، يا الاثنين بوزيتيف يا الاثنين نيجاتيف، الميدل هو اللي هيقول. طب الميدل هنا بيقول لي ان الاثنين نيجاتيف، تمام. طيب انا عايز تو نمبرز البرودكت بتاعهم 45 وفي نفس الوقت السم بتاعهم يديني كام؟ 14. طب ايه هما التو نمبرز؟ 2 تايمز 5، 2 times 5 equals 45 والصم بتاعهم هيديني 14. جميل، يبقى bracket بقى 3x minus 9 وbracket تاني بقى 3x minus 5 which equals to 0. طيب يبقى أنا كده في عندي حالتين، مرة 3x minus 9 equals 0 ومرة 3x minus 5 equals to 0. هاجي هنا 3x equals 9، ال 9 خرجت بره، يبقى 3x الناحية التانية equals 5، أنا برضو هاخد اللوغاريتم للناحيتين. دي كده 3 باور x هتكون equals 3 باور 2، دي مش مستاهلة، يعني هنا البيز equal البيز يبقى الباور equal الباور. طيب الناحية التانية بقى هعمل log للناحيتين وهاخد ال x دي واروح منزلها بره، هتبقى 04 x log 3 equals log 5. الناحية دي زي ما اتفقنا 3 ال x ب 2، طب الناحية دي ال x دي كده تخرج بره divided، فتبقى log 5 over log 3 which equals approximately 1.46. Example 1. Find in R the solution set of each of the following equations. Number 1. 2 log x minus log x plus 2 equals to 0. Number 2. Log x square equals log 4 plus log 9. Number 3. Log 2 x plus log 2 x minus 2 equals 3. Number 4 log x plus log x plus 2 equals log x plus 6. يلا بينا نروح نبتدي نحل number 1. Number 1 انا عندي 2 log x minus log x plus 2 equals to 0. طيب انا ممكن اعمل ايه هنا؟ انا ممكن اعمل حاجه من الاثنين، ممكن اخرج ده بره كده يروح بره الناحيه الثانيه، فيبقى log x square equals log x plus 2. طب يا مستر ال 2 اللي هنا راحت فين؟ دي رجعت في مكانها، وانا عشان عايز اخلي log قصاد log، يعني دي كده ممكن ترجع هنا باور 2 فتبقى log x square. طيب المفروض ايه اللي يحصل دلوقتي؟ المفروض ان انا في عندي log x square equals log x plus 2، فانا اقدر اكنسل log مع log، بس يبقوا الاثنين مين، فاذا therefore x square equals x plus 2. طيب يلا نعمل equation، ادخل الاثنين جوه، فتبقى x square minus x minus 2 equals to 0. Therefore factorization هيبقى x minus 2 times x plus 1 equals 0. يبقى solution هنا هيكون x equals 2 or x equals negative 1. طيب انا المفروض ان انا بعد ما اخلص ارجع اتاكد ان ال values بتاعتي مظبوطة. طيب x equals 2 لما اجي اعملها verify في ال equation نفسها فlog x 2 ما فيهاش مشكلة. طيب لما اجي اشيل الاكس واحط مكانها نيجاتيف 1، انا ما ينفعش ان انا يبقى في مكان الاكس في الجزء الاولاني هنا اللي المفروض ان هو جوه اللوج يكون في نيجاتيف 1، فده كده هيكون ريفيوزد. يبقى انا لازم بعد ما اطلع السوليوشن ارجع اعمل دايركت سبستيتيوشن في الايكويشن واتاكد ان الحل بتاعي صح. يبقى زيرفور السوليوشن هنا هيكون سوليوشن سيت هيكون ايكوالز ذا سيت 2. يلا بينا نروح لنمبر 2. في نمبر 2 لوج اكس سكوير
equals log 4 plus log 9. طب احنا كنا اتفقنا على حاجة، انا اقدر اشيل البلس دي واعملها ايه؟ تمام كده، اخليها تايمز، احط الاثنين جوه لوج واحد، يبقى 0 لوج اكس سكوير ايكوالز لوج 4 تايمز 9. طب نفس الموضوع بتاع المره اللي فاتت، انا اقدر اعمل كده، شيل لوج قصاد لوج، يبقى هتبقى اكس سكوير ايكوالز 36. يبقى 0 اكس سكوير، سكوير تروح الناحيه الثانيه، تبقى بوزيتيف اور نيجاتيف سكوير روت 36 which equals بوزيتيف اور نيجاتيف 6. يبقى 0 ذا سوليوشن سيت ايكوالز 6 and negative 6. وما انساش ان انا لازم ارجع في كل مرة اعمل vervey في الايكويجن نفسها او اعمل direct substitution في الايكويجن نفسها عشان اتأكد ان الفاليز بتاعتي مظبوطة مفيش حاجة فيها مشكلة. يلا بينا نروح نشوف number 3. number 3 log 2x plus log 2x minus 2 equals to 3. طيب انا عندي plus وعندي الاثنين base بتوع log، الاثنين the same، الاثنين 2، يبقى انا هقدر اعمل ايه؟ شيل البلس واحط الاثنين جوه لوج واحد واخليهم تايمز، يبقى دي كده هتكون لوج 2x تايمز x ماينس 2 which equals to 3. طيب تعالوا نشيل اللوج خالص، ازاي يا مستر افكرك؟ المفروض ان احنا نعمل 2 باور 3 equals x تايمز x ماينس 2، ف x تايمز x ماينس 2 هتدينا x باور 2، x تايمز نيجاتيف 2 تكون نيجاتيف 2x، وبره هيكون 2 to the power of 3 which equals to 8. تمام، طيب هدخل ال 8 جوه وهعمل نفس القصه تاني، فاكتورايزيشن x باور 2 minus 2x minus 8، فاكتورايزيشن بتاعها هيبقى bracket x minus 4 times x plus 2. يبقى السوليوشن هنا هيكون 1 x equal 4 or x equals negative 2. طيب النيجاتيف بالاخص انا لازم ارجع اتاكد ان هي تكون مظبوطه، لما اجي اشيل الاكس اللي هنا واحط مكانها نيجاتيف، احنا متفقين ان جوه اللوج ما ينفعش يكون فيه رقم نيجاتيف، يبقى ده كده هيكون ريفيوزد. يبقى في الحاله دي السوليوشن سيت هيكون ايكوالز ذا سيت 4. تعالوا نروح لنمبر 4. نمبر 4 فيها لوج اكس بلس لوج اكس بلس 2 ايكوالز لوج اكس بلس 6. زي ما اتفقنا الكلام ما فيهوش حاجه جديده، هنا في بلس اقدر اشيل البلس ده كله واحط مكانه لوج واحده، اعمل فيها اكس تايمز اكس بلس 2 equals log x plus 6. يبقى انا هنا هشيل log مع log، فهتكون x times x plus 2 equals x plus 6، يبقى x power 2 plus 2x، دخل ال x دي جوه فهتبقى negative x، دخل ال 6 جوه فهتبقى negative 6. collect like terms، فهتكون x power 2 plus x minus 6 which equals to 0، وبرضو نفس الكلام factorization، يبقى تعمل لها factorization ل 2 brackets، واحد x plus 3 والتاني x minus 2، فهيكون السوليوشن x equals negative 3 or x equals 2. طيب ارجع اتاكد من نيجاتيف، شيل الx اللي موجوده واحط مكانها نيجاتيف 3، اكيد مش هينفع رقم نيجاتيف، يبقى دي كده هتكون ريفيوزد، يبقى في الحاله دي السوليوشن سيت هيكون equals the set 2. تعالوا نروح لاكزامبل نمبر 2. في اكزامبل نمبر 2 find in R the solution set of each of the following equations. 1 log 3 x power 2 minus 3x plus 2 minus log 3 x minus 2 equals log 7 49. Number 2, x to the power of log x equals to 10. Number 3, log 2 x equals log 4 25. Number 4, log 3 x times log 9 x equals to 2. Number 5, log 4 x plus log x 4 equals to 2. يلا بينا نروح نحل النمبر 1. طيب انا عندي في نمبر 1 لوج 3 x باور 2 ماينس 3x بلس 2، كل ده عامل ماينس لوج 3 x ماينس 2 ايكوالز لوج 7 49. طيب تعالوا نشتغل الماينس ده، المره اللي فاتت كان البلس بعمله تايمز، الماينس هعمله ايه؟ تمام ديفايدد، يبقى انا حطيت الاثنين اللي جوه اللوج ما دام ليهم نفس البيز، اهم الشرط يكون الاثنين عندهم نفس البيز، يبقى هتبقى لوج 3 x باور 2 ماينس 3x بلس 2 اوفر x ماينس 2. طب الناحيه الثانيه فيها ايه؟ ال 49 دي انا اقدر اخليها 7 باور 2. تمام، طب وبعدين؟ هعمل فاكتورايزيشن، عندي x باور 2 ماينس 3x بلس 2 فاكتورايز 2 x ماينس 2 تايمز x ماينس 1، وتحت x ماينس 2 نزلت زي ما هي. طيب الناحيه الثانيه في عندي باور انا اقدر اخرجه بره، فهتبقى 2 log 7 7. تمام، طيب عندي جوه هنا x minus 2 هيتكنسل مع x minus 2، وعندي بره كمان log 7 7، ده كده هيكون بون. في left hand side هيكون log 3 x minus 1 equals
بره في 2 تايمز 1 which equals to 2. تمام. طيب عايز اخلص بقى من المنظر بتاع اللوج، اعمل ايه؟ فكرك هعمل كده، يبقى دي كده هتكون 3 to the power of 2 equals x minus 1. تمام كده بقت equation ما فيهاش مشكله، يبقى therefore minus 1 تخرج بره تبقى بلس، و 3 power 2 يعني 9، يبقى therefore الx equals to 10، يبقى therefore the solution set equals the set 10. تعالوا نروح لexample number 2. في number 2 عندي x to the power of log x equals 10. طب انا هعمل ايه هنا؟ انا هنا ممكن اعمل log للناحيتين. طيب انا حطيت log في left hand side ولوج في right hand side، في عندي باور هنا، ده ينفع ينزل بره؟ اهو ينزل قبل ده، فهيبقى log x times log x. طيب بره مش عايزك تنسى ان انت ما دام عندك log يبقى اكيد البيز هنا 10، يبقى log 10 10 دي كده بتكون بكام؟ ب1. تمام. طيب log x times log x equals log x square equals 1. طب باور 2 لما تيجي تروح الناحيه الثانيه هتروح بسكوير روت positive or negative 1. يبقى عندي 2 solutions، يا اما log x equals 1 or log x equals to negative 1. طيب هنا هعمل ايه وهنا هعمل ايه؟ زي ما اتفقنا هنا في 10 مش مكتوبه، يبقى دي كده هتكون 10 باور 1، يبقى الاكس الاولانيه تكون equals 10 to the power of 1 which equals to 10. طيب or log x equals negative 1، متفقين ان هنا في 10. طب هتكون 10 to the power of negative 1 equals x، يبقى therefore x equals 10 to the power of negative 1 which equals 0.1. يبقى therefore the solution set equals 10 and 0.1. تعالوا نروح لنمبر 3. نمبر 3 log 2 x equals log 4 25. طب انا هنا عندي مشكله، الاثنين مش نفس البيز، انت ما تقدرش تقول لي هنا هكنسل log مع log، دي log البيز بتاعها 2 ودي كمان log البيز بتاعها 4. طيب انا مضطر ان انا هشتغل بروبرتي تانية من البروبرتيز، هقسمها هخليها log x فوق وتحت log 2. انت تقدر تاخد اللوج للبيز اللي انت عايزه، بس المهم ان الاثنين بيزز ذا سيم equals log 25 over log 4. طب انا كده اقدر اخلي log x لوحدها؟ اهو هعمل كروس مالتيبليكيشن، يبقى log x هتكون equals log 25 اللي هي بقت 5 power 2 times log 2 over log 4 اللي هي هتكون هنا log 2 to the power of 2. طب احنا متفقين لو انا عندي باور هنا المفروض ان هو بيخرج بره، لو انا عندي باور هنا المفروض ان هو هيخرج بره، يبقى دي كده هتكون 2 log 5 times log 2 over 2 log 2. طب تعالوا نعمل simplify، 2 هتكنسل مع 2، في هنا log 2 مع log 2، يبقى الريزلت هتكون log 5. يبقى therefore log x equals log 5، يبقى انا اقدر اعمل اشيل log مع log، يبقى x equals 5 verify. Then the solution set equals the set 5. في number 4 log 3x times log 9x equals to 2. انا عندي log 3x times، طب انا هتصرف في دي ازاي؟ انت تقدر تقسمها زي الاكزامبل اللي فات على طول ل log x over log 9 لنفس البيز. طب انا هنا اخترت بيز 3، طب ليه اخترت بيز 3؟ عشان تبقى هي هي دي، فاقدر اعمل simplify. طيب المفروض ايه اللي هيحصل بعد كده؟ log 3x times log 3x equals log 3x power 2، دي كده هتخرج بره times، فهتبقى 2 times log 3 9. طب تعالوا نعمل simplify هنا، انا 9 اقدر اخليها 3 power 2 زي ما احنا عملنا هنا، وبعدين power 2 دي تخرج بره فهتكون 4 log 3 3. طب 4 log 3 3 دي كده ب 1، كانها 4 times 1 which equals to 4. انا هنا عندي log 3x power 2 equals 4، power 2 تخرج بره positive or negative square root which equals positive or negative 2. يبقى انا كده عندي 2 solutions، الاولاني 3 power 2 equals x which equals 9، التاني 3 power negative 2. خلي بالك 3 power negative 2 مش معناها ان result هيطلع negative، دي معناها ان هيحصل reciprocal، يعني هتبقى 1 over 3 power 2 which equals 1 over 9. ارجع اعمل دايركت سبستيتيوشن وارجع اعمل الناحيه الثانيه دايركت سبستيتيوشن علشان اطمن ان السوليوشن سيت بتاعي هيطلع التو كيسز، يبقى then the solution set equals 9 and 1 over 9. تعالوا نروح نشوف نمبر 5. في اكزامبل نمبر 5 عندي log 4x plus log x4 equals to 2. طيب هو هنا الموضوع معكوس؟ اه،
يعني انا اقدر اشتغل بالبروبرتي بتاعت المالتيبليكاتيف انفرس، انا هسيب واحده في حالها، فهسيب لوج 4x زي ما هي. هروح للثانيه، انا عايز اخلي دي كده تكون البيز بتاعها 4 واللي جوه يكون x. طيب هعمل ده ازاي؟ هعمل ريسيبروكال، هعمل مالتيبليكاتيف انفرس، هتكون 1 اوفر لوج 4x equals to 2. تمام، multiply times log 4x عشان اخلص من log 4x اللي تحت. طيب log 4x times log 4x هتكون log 4x square plus دي هتتكنسل مع دي، فهتكون ب1 equals 2 log 4x. طيب المنظر ده معناه ايه؟ المنظر ده معناه factorization، بس دخل دي جوه كده ورتب الموضوع عندك. log 4x square minus 2 log 4x plus 1. طب هعمل factorization ازاي؟ كأن دي x power 2 ودي كده minus 2 x plus 1 نفس الطريقة، يبقى دي كده هتكون perfect square. يبقى أنا لو جيت عملت factorization حتى على الكالكليتر هتطلع لي x واحدة، يبقى الx الواحدة دي معناها أن أنا هعكس الساين اللي طلعت لي على الكالكليتر، هتطلع لك على الكالكليتر 1، دخل ال 1 جوه bracket فهتكون negative 1. طيب يبقى أنا كده عندي log 4x minus 1 all to the power of 2 equals to 0. power of 2 يروح الناحية التانية square root، فهتكون log 4x minus 1 equals to 0 negative 1، لما تيجي تخرج بره تخرج ب 1. طيب بعد ما وصلت لهنا توقفش بقى، انت خلاص خلصت، اعمل كده 4 to the power of 1 equals x، يبقى therefore ال x equals to 4، وانا كده عملت verve. then the solution set equals the set 4. تعالوا نروح نشوف example كمان مختلف شوية عن اللي احنا اتكلمنا عليه. في example number 3 find in R the solution set of each of the following equations. Example number 3. Find in R the solution set of the following equation. Log 49 times log square root 8 equals log 343 times log x cube. طيب تعالوا نروح نحل. Log 49 times log square root 8 equals log 343 times log x square. انا اقدر اخلي، انا كل اللي مطلوب مني ان انا فايند السوليوشن سيت علشان ما تتوهش في الموضوع. يعني انت عايز تخلي الاكس في ناحيه لوحدها، عايز تفايند الفاليو بتاعت الاكس، فانا دي كانت تايمز هتخرج بره بكل بساطه كده ديفايدد، فهتكون لوج 49 تايمز لوج سكوير روت 8 اوفر لوج 343. فابتدي اعمل سمبليفاي في اللوج اللي عندي. 49 ينفع ان انا اخليها 7 باور 2، سكوير روت 8 ينفع ان انا اخليها سكوير روت 2 باور 3، 343 هي 7 باور 3. تعالوا نعمل سمبليفاي اكتر، ده هنا هتبقى 2 log 7 تايمز، احنا هنا اتفقنا قبل كده ان انا لو عايز اكتب دوت في صورة باور او اكسبوننت دي كده هتكون 3 over 2، ف therefore تايمز log 2 to the power of 3 over 2، 3 هتخرج بره فهتكون 3 log 7، يبقى therefore log x cube equals 2 over 3 تايمز 3 over 2 log 2، يبقى therefore 2 over 3 times 3 over 2 كل الكلام ده كده هيطلع ب 1، يبقى log x cube equals log 2. اقدر اعمل كده، يبقى therefore x to the power of 3 equals to 2، يبقى therefore x equals cubic root 2، يبقى therefore the solution set equals cubic root 2. Until here our dear students, we have come to the end of this lesson. I hope you enjoyed and I will see you in the next lesson. Goodbye. فهمت الدرس؟ ده وقت التطبيق مع تدريبات واختبارات نافس. حمل الآن.